جو لکا اب ڪجھ بدلا بدلا هي. راوڻ راوڻ واوڻ لنڪا ونڪا بندر وندر سب چمن دک ڪي باسي هين درد شهر ڪي باني هين يه محسن وحسن غالب ساگر واگر سب. عمر جي ان حصي ۾ آهيون، توهان کي شايد نوجوان لڳون ٿا پر مان پنهنجو پاڻ کي پوڙهو چوندو آهيان. عمر جي ان حصي ۾ آهيون جو ڇوڪري ته وڻي ٿي پر ڇوڪري جي ماء به هاڻي وڻي ٿي. ۽ اسان جي معاشري جو هڪڙو الميو آهي ته شاعري هميشه پرائي مائي تي ڪندا آهن، پنهنجي مائي تي رڳو لطيفا ئي لکندا آهن. منهنجو هڪڙو نظم آهي جيڪو مون اڄ کان اياز دانش کي خبر آهي 5-6 ڏينهن پهرين لکيو آهي. جيڪي اسان وٽ جيڪي هن قسم جون آصف چيو ته مچ ڪچهريون ادبي ڪچهريون هونديون پوء وري مچ ڪچهريون هاڻي نالو تبديل ٿيو آهي بهرحال پر اهي شيون تمام گهٽ آهن اسان جي سنڌ ۾ جيڪي موجون هيون جيڪي شيون اسان ڏٺيون ڪجهه ٻڌيون ڪجهه ڏٺل اهي شايد هي نوجوان نسل کي شايد خبر به نه هجي ته اهي ڪهڙيون شيون آهن انهي حوالي سان منهنجو نظم آهي عنوان آهي ته مهراڻ جي موجن کي ڳولجي مايوس من کي ڪٿي رولجي بس ڇا ڪجي بس ڇا ڪجي. مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي، بس ڇا ڪجي بس ڇا ڪجي. سنڌو وڏي هستي آهي، امن آجپي جي بستي آهي، هاڻي رهي نه سا مستي آهي، ڌارين جي ٿي يلغار وئي آ، تڏهن اسان جي ٿي هار وئي آ. سنڌو اکين جو سرور هوندو هو، بحرن سان سو ڀرپور هوندو هو، هاري هر کيڙيندا هئا، سون پيا ميڙيندا هئا، جهنگ ۾ ڌنار مال چاريندا هئا، خوشي سان تن کي وهنجاريندا هئا، ڏاند گاڏين تي سفر ٿيندا هئا، ميل ملاقاتن جا چڪر ٿيندا هئا، ٽهڪڙا مچندا هئا، ڪچهريون ٿينديون هيون، رات ڪا خالي نه هوندي هئي، پريشاني ڪا مالي نه هوندي هئي. پنڌ پيادا هوندا هئا، سواريء لاء گاڏي نه هوندي هئي، سواريء لاء گاڏي نه هوندي هئي، خوش ٿي ٻهڪندا هئا، گهوٽ لائون لهندا هئا، گهوٽ لائون لهندا هئا، مايوس ناري نه هوندي هئي، سنڌ ڪيڏي نه پياري هوندي هئي. بس ڇا ڪجي، بس ڇا ڪجي، مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي. کير مکڻ ڏڌ ڏهاڙي هوندا هئا، سچا گيهه سارا اونهارا هوندا هئا، کير کپائيندا هئا ڪين، مسڪينن کي ستائيندا هئا ڪين، ننڍي وڏي جو حياء هوندو هو، فيصلن ۾ نه رياء هوندو هو. ننڍي وڏي جو حياء هوندو هو، فيصلن ۾ نه رياء هوندو هو، کيٽ جي خوشبوء ۾ وڏي ڇڪ هوندي هئي، هڪ ٻئي سان ملڻ لاء وڏي سڪ هوندي هئي، بس ڇا ڪجي، ڇا ڪجي؟ مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي. سي به سياڻيون، سي به تياڻيون، ڀرت ڀرينديون هيون. سياڻو، ادا هاڻي هتي به پئسا ڏيندو ته پوء چوندو ڀائي جيل وارو هتي به پئسا پيو وٺي. ائين نه ڪر يار. سياڻيون، سيبتياڻيون، ڀرت ڀرينديون هيون، ساون، نيرن، ڳاڙهن رنگن سان ٽڪون جڙينديون هيون. ٻن درجن پڙهڻ لاء ديوار گهر جو نه ڇڏينديون هيون. نانء ٿيڻ کان پوء مڱيتر کان هو لڪنديون هيون. وڏن اڳيان لفظ هڪ نه پڇنديون هيون. هاڻي سستي شهرت ڪٿي تورجي؟ بس ڇا ڪجي، بس ڇا ڪجي، مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي. مهمان محبت مان ڪهي ايندا هئا، مهينن جا مهينا ٽڪي ويندا هئا، ميزبان ڪڏهن نه ٿڪندا هئا، پاڻ ۾ ڪي رشتيدار لڳندا هئا، پوء واء اهڙو ڪو وريو آ، هي سنڌي آ، هي مهاجر آ، هي ٿريو آ، منهنجي سنڌوء جو هانء ڏريو آ، الائي ڇو اسان جو تور کريو آ، چوندو ڪو سچ ته چوندا اهو چريو آ، بس ڇا ڪجي، بس ڇا ڪجي، بس ڇا ڪجي. مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي رولجي. چاهه سان پڙهندا هئا، وڏا نمازي هئا، دل جا سخي وڏا غازي هئا، اوڙو پاڙو غريب غربو راضي هئا، کٽي به ويندا هر بازي هئا، نفرتن جو نالو نشان نه هو، ڪڏهن ٿيندو ائين گمان نه هو، وڏا واهه وهڪرا وهندا هئا. وڏا واهه وهڪرا وهندا هئا، مسجد پئي ڊهي، مندر پيو ڊهي، پاڻ سڀني جو اندر پيو ڊهي، خبر ڇا پيو واپري ۽ وهي، بس ڇا ڪجي، بس ڇا ڪجي، مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي. چوري ڪنهن جي ٿي ويندي هئي اگر، گڏجي پيرا کڻندا هئا، شڪارن ڪرڻ لاء گڏ گڏ ڇيرا کڻندا هئا. ڪاٽن جو دور نه هو، ڪاٽن جو دور نه هو، ڪپڙا ميرا کڻندا هئا. رت دانگي تي نٿو وري هاڻي، پوء ڀلا گبول ڇا ڪري هاڻي؟ ڪري ڀروسو ڪنهن تي ڪري هاڻي؟ ماڻهو ڪيڏي مهل به ٿو کري هاڻي. بنا سبب ماڻهو ٿو مري هاڻي، بس ڇا ڪجي، بس ڇا ڪجي، مهراڻ جي موجن کي ڳولجي، مايوس من کي ڪٿي رولجي. درگاهن تي تڪيا رکي جهڪون ٿا، درگاهن تي تڪيا رکي جهڪون ٿا، خدا کان ڪين دعائون گهرون ٿا. تڏهن علي گل بي موت مرون ٿا. کاڌن ۾ ملاوٽ لڳي پئي آ. هي ميوات، ڀاڄيون، هائبرڊ ٻجن ۾ بغاوت لڳي پئي آ. لذت ذرو نه تن ۾ آ. پوء به پيٽ ڀرون ٿا. ڄڻ گاهه ويٺا چرون ٿا. جي حق پنهنجا گهرون ٿا. پوء اسان جو نه خير آ. ڄڻ نانگ تي پيو پير آ. بس ڇا ڪجي، بس ڇا ڪجي. مهراڻ جي موجن کي ڳولجي. مايوس من کي ڪٿي رولجي.